بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میݙے پیارے دوستو، کیا حال ہے؟ دوستو، اڄ دے ایں ویڈیو دے وچ میں ہیں ٹائم موجود ہاں دین گڑھ دے وچ، تے ہیں ٹائم میں دین گڑھ دے وچ موجود ہاں تے میں اتھاں کنے ولاگ بݨیندا پیاں، تے جیڑھا کہ تساں سامݨے ݙیہدے پئے وے پراسرار گاؤں ہے، تے بڑے ہی خوبصورت مڈ دے گھر ہن، یعنی کہ مٹی دے گھر ہن، ٻہوں ہی خوبصورت ماحول ہے۔ چولستان ہک قسم دا ہک چولستان ہی آپ آکھوں چا، تے ٻہوں ہی پراسرار ماحول ہے، تے ٻہوں ہی اچھے اچھے تے وی آئی پی گھر ہن مٹی دے بݨے ہوئے، تے او جیڑھی آپ کوں نظر آندی پئی ہے مسجد ہے۔ تے مسجد ٻئی تاں کچی ہے میݙے خیال دے وچ، مزید آپاں ڄلدے ہیں اوندے نال وی مسجد دے۔ تے اتھاں کنے پتہ نہیں اے گھر کیوں بند پن، آپاں کہیں بندے توں پچھݨ دی کوشش وی کریسوں۔ تے اوندے توں پہلے آپاں اے پورا ایریا گھم گھنوں، تے ول جو ماحول ہوسی اڄ دا سارا ماحول تہاݙے نال میں شیئر کریساں۔ تے اے ویڈیو جیویں تساں ݙیہدے پئے وے نا، ویڈیو کوں پلے کر تے پورا ویڈیو پورا ݙکھائے۔ تاں اے ویڈیو تساں ٻہوں پیار ݙیسو، میکوں جیڑھی امید ہے۔ تے میں وی اتنا دور آیا ودا ہاں، تے ہیں ویڈیو دی خاطر تے تہاکوں خوش کرݨ دی خاطر، تے اے وی کچے گھر ہن جیڑھے کہ تہاکوں میں اشارہ کیتے میں۔ تے اے اتھوں کنے پاݨی نکلݨ دی جگہ ہے، تے اے مسجد ہے اوہا، اے اوہا مسجد ہے جیڑھی آپاں کوں اتھوں کنے پروں ݙسدی ہے۔ تے اڳوں تاں میں پکی ہے تے پچھوں کچی ہے۔ ٻہوں ہی خوبصورت ماحول ہے۔ اگر ویڈیو پسند آوے تاں ویڈیو کوں لائک we ضرور کرائے۔ تے اگر ساݙے X4U YouTube channel دے اتے نویں وے تاں چینل کوں سبسکرائب کر تے نال گھنٹے دے نشان کوں وی ضرور پریس کرائے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ٻہوں اچھی مسجد ہے۔ تے تساں وی آپ دی رائے دا اظہار کمنٹ باکس وچ کرو کہ تہاکوں اے ماحول کیویں لڳدا پئے۔ تے تساں وی ہیں جاہ تے پہلے کݙہیں یعنی کہ وزٹ تے آئے وے یا کین وے آئے۔ اے ݙیکھو، بالکل کچیاں سیڑھیاں لڳیاں پن تے کچا مکان ہے تے اتوں کچا برانڈا ہے تے اے کچیاں سیڑھیاں لڳیاں پن۔ تے اوندے بعد ہا سچی ڳالھ میں کریندا پیاں، تساں ہی میکوں کمنٹ دے وچ اے ݙساؤ کہ بھئی تساں اڄ توں پہلے ایں جگہ دے اتے کݙہیں وزٹ تے ڳئے وے یا کین وے ڳئے؟ پتہ نہیں یار، اے گھر بند کیوں پن؟ میکوں تاں ایہا ڳالھ دی سمجھ نہیں آندی کہ بھئی اے گھر کیوں بند پن۔ تے اے چولہے اپݨے سامݨے، تے اے گھر تاں یار ٻہوں اچھے ہن۔ میݙا تاں ہک دفعہ دل خوش تھی ڳئے ایں۔